جئي جهوليلال سائين جيڪي سچ پچ شرڌا سان ۽ پريم سان جهوليلال سائين جي پوڄن ڪن ٿا ۽ خرچ به سجايو ڪندا تن کي ته نمن ٿو ڪيان پر گهڻا اهڙا آهن يار جيڪو چندو جهمڪي ٿا ڪن ۽ خرچ خوش خوش هاڻي اهي ڪيئن ڀڳوان جهوليلال کي پيا پوڄا ڪندا آهن ۽ چوندا آهن جهوليلال سائين جهوليلال سائين هن سال شل جهمڪي چندو ڪرائين جهوليلال سائين جهوليلال سائين هن سال شل جهمڪي چندو ڪرائين مان سچ پچ پراڻن خيالن جو ناهيان ڪري ڀاو ڀڳتي چيٽي چنڊ منايان جهجهو ٿئي جي چندو ته ڊسڪو ڪرايان، ڪري خرچ بمبئيء مان ايڪٽر گهرايان، ٿي خوش ٿي اچي پاڻ ڏيندي واڌائي، جهوليلال سائين جهوليلال سائين، هن سال شل جهمڪي چندو ڪرائين. اڙي آهن هو پراڻا، سکو سيسا ڪن ٿا. يا ڏونڪا هڻي رستن تي نچن ٿا. اڙي پيئڻ ئي آهي، پيئڻ گهرجي دارون ۽ نچڻ لاء هجن سندرين جون قطارون. سنڌين کان سنڌي سنسڪرتي ڀلائين. جهوليلال سائين جهوليلال سائين، هن سال شل جهمڪي چندو ڪرائين. اڙي يار پر هڪ ڳالهه چوندو آهيان، ڇڏي استتي. ڇو ٿا ڊانسون ڪرايون، ڇڏي راڳ سنڌي ٿا فلمن جا ڳايون، هٿن سان پنهنجي سنسڪرتي مٽايون، چيٽي چنڊ جي اهميت کي ڇو ٿا ڀلايون، آهن جي ڀليل تن سئين راهه لائين، جهوليلال سائين جهوليلال سائين، آهن جي ڀليل تن سئين راهه لائين.